بسم الله الرحمن الرحيم. دونك اليوم غادي نطرقوا للدرس الجديد اللي هو التحولات القصريه ولا تفاعلات التحليل الكهربائي صديغ لا غيال ترانسفورماسيون فوكسي سكون ابي الكترونيك. دونك غادي نحاولوا نتلاقوا مع هذا الدرس هذا اننا نحاولوا نعرفوا اولا في الاخر ديال هذه الفقره هذه نلقاو المفهوم ديال التحولات القصريه او ما يسمى التحليل الكهربائي دونك لي ترانسفورماسيون فوكسي. Donc, on va l'expérience. Donc, si on prend par exemple un tube à essai dans lequel on va émerger un fil de cuivre dans une solution de Br2, on voit le dibran. Donc, on va mettre le silicone de nahas, donc le silicone de nahas, c'est U. On va faire la solution qui contient le Br2. Voilà le dibran, maintenant il voit. Il y a un lion diallo, lion diallo orange, lion diallo portugais. Donc après un certain temps, donc là, qu'est-ce qu'on va observer? On va observer la disparition. Il y a le cuivre, il y en a. Donc là, il y a cette silicone, il y a une tache, disparition. C'est-à-dire, là, trop en réaction, c'est un réactif. La disparition de la couleur orange du Br2. Il n'y a pas de la couleur orange du Br2 qui est en train de se faire. C'est-à-dire que c'est un réactif. Les deux réactifs. On va avoir l'apparition de la couleur bleue. Donc, si tu fais la solution, on a une couleur bleue qui caractérise les ions Cu2+. Donc le lion cuivre, donc Cu2. Donc la couleur bleue qui caractérise c'est Cu2+, c'est-à-dire un Cu2+, c'est un produit. Donc c'est un réactif. Mcha. Ftaf. Disparaître. Totalement. Attends, Cu2+. Br2. Couleur. On va la couleur diel Br2. C'est-à-dire deux sont des réactifs. Attends, un produit lié au Cu2+. Donc Cu tout un Cu2+, c'est-à-dire on a des réactions d'oxydoréduction. Échange d'électrons. Donc les couples mis en jeu, là, Br2, Br- ou Cu2+, Cu. Les couples, les azouages, les. Donc, nous avons le Cu, c'est un réactif. Là, c'est un réactif. Le couple Cu est un réactif. Donc Cu... Puisque c'est un réducteur, donc je vais dire maintenant, il est en réaction d'oxydoréduction, on va dire maintenant, Cu2+. Donc une réaction d'oxydoréduction, c'est-à-dire demi-équation de cette réaction, donc Cu, Cu2+, N2+, N0, c'est-à-dire on va ajouter deux électrons plus à côté de l'oxydant. Dis-moi les électrons près de l'oxydant. On n'ajoute jamais des électrons près d'un réducteur. Donc il y a de la réaction, on va dire, c'est une réaction. D'oxydation, pourquoi? Parce que le produit est un oxydant, donc Atatna a dit que c'est une oxydation, une demi-équation d'oxydation. Donc pour le deuxième couple, on a Br2 comme réactif, parce que voilà qu'on a fait le wood, on a disparu. Donc Br2 nous donne Br-. On équilibre cette demi-équation, on a deux atomes de Br, c'est-à-dire on doit multiplier par 2. Donc Br2 de Br-, on ajoute combien d'électrons? On ajoute 2 moins, 0, c'est-à-dire on va ajouter, la différence c'est 2, donc la charge, donc on va ajouter 2 électrons près de l'oxydant, 2 électrons. Donc le produit de cette demi-équation, c'est un réducteur, donc elle dit que c'est une demi-équation de réduction. Elle dit oxydation, elle dit réduction. Donc, la somme des deux demi-équations, donc deux électrons, la somme des deux demi-équations nous donne une équation liée à Br2 à queue
plus Cu qui est un solide, il nous donne, suivant une réaction totale, Cu de plus Aq plus 2Br. Donc cette réaction est une réaction spontanée. Spontanée pourquoi? Parce que Br2Cu ne nécessite pas un facteur extérieur. Il dirait les électrons pour avoir un échange d'électrons entre l'oxydant, donc l'oxydant et l'électron, c'est donc, la réaction date spontanément, c'est-à-dire que la réaction spontanément. La réaction que tu il nous donne c'est de plus, plus de Br. Donc, la réaction date spontanément, en plus de ça, la constante d'équilibre de cette réaction K égale à 1,25 10 à la puissance 25. K très supérieur à 10 à la puissance 4. Cela veut dire que cette réaction est une réaction totale. Donc, la réaction totale signifie quoi une réaction totale? Une réaction totale signifie que il n'y a pas de réaction plus sens inverse. Cela veut dire Br2 Cu et qu'on a un Cu de plus de Br moins comme produit. Les produits, mais il n'y a pas de réaction entre Cu de plus ou Br de moins pour qu'il ne donne Br2Cu. Parce qu'une réaction limitée, elle est limitée par quoi? Elle est limitée par la réaction pour le sens inverse. D'abord, qu'est-ce qu'on a une réaction limitée, c'est-à-dire Br2Cu, il nous donne des produits. Les produits, pourquoi les réactifs? On sous l'équilibre. Donc, c'est une réaction limitée. La réaction n'est pas limitée, c'est une réaction presque totale. Elle est totale. On dit qu'une réaction totale, cela veut dire quoi? Elle est totale parce que les juges ne peuvent pas se faire le même atome, c'est Cu ou Br2. Donc, c'est une réaction spontanée qui est une réaction totale. Ah, d'abord, qu'est-ce qu'on veut? Quand il a dit 10 à la puissance 25, la cubelle 10 à la puissance 4, réaction totale. Qu'est-ce qu'on veut? Qu'est-ce qu'on cherche maintenant? On cherche à faire quoi? On cherche à avoir une réaction Cu de plus ou Br2. احنا بغينا هاد لا رياكسيون بغينا ها توقع مثلا عندي سي او دو بلس وعندي بي ار موان وبغيت نلقى سي او بي ار دو الى خلطت هذا وهذا جبتهم بوحدهم وخلطتهم عندك شديتي ان بشار باغ اكزومبل ودرتي اون سوليسيون اللي فيها بي ار موان و سي او دو بلس كوم دو رياكتيف خلطتهم جوج الى وقعت لا رياكسيون هاد سي او دو بلس وهاد بي ار موان الى وقعت لا رياكسيون بين هاد جوج ونورا كوم برودوي سي او اي بي ار دو عمرك ما غتوقع لك خليهم تما غتبقى تسناهم كان والو دونك لا رياكسيون اي ستوبي سينيتيكمون هاد لا رياكسيون ما يمكنش توقع ستوبي ما يمكنش غادي توقع تبقاو تما حنا بغيناها توقع ونا بوزوان ونورا بوزوان دو سيت رياكسيون بغيناها توقع هاد لا رياكسيون بغيناها دونك شنو غادي ندير حنا غادي ندخلو غادي نفورسيو هاد الجوج انهم يرياجيو بيناتهم سيتادير غادي نفرضوا عليهم لا رياكسيون اون فا بروفوكي سيت رياكسيون كومون بوتون بروفوكي سيت رياكسيون هاد لا ريبونس اللي خصها تكون عند التلميذ بروبليماتيك هو هذا ديالنا دابا كومون بوتون بروفوكي هاد لا رياكسيون بين سي دو بلوس و بي ار مون كومون دابا ليليف كيعرف واحد الحاجه كوم بخيغوكي اللي عنده عارف بلي هاد سي دو بلس و بي ار موان هذا اوكسيدون هذا ريدكتور سي تادير هادو خصهم يتبادلو دي زيلكترون باش يتبادلو دي زيلكترون هادو ما يقدروش بوحدهم ما يقدروش بوحدهم خص شي حاجه تدخل باش تحيد لهذا لي زيلكترون تحيد لهذا لي زيلكترون تعطيهم لهذا تحيد البي ار موان تعطيهم سي دو بلس ما معنى تحيد لهذا وتعطي لهذا خصنا شي حاجه شي ماتيريال شي اباراي ولا شي حاجه اللي تقدر تدي لي زيلكترون جهه وتعطيهم جهه اخرى C'est-à-dire, déplacer les électrons. Mais quand tu dis déplacer les électrons, c'est-à-dire un courant électrique. Mais quand tu dis un courant électrique, je veux dire un courant électrique, c'est-à-dire un générateur. C'est-à-dire, pour avoir ce genre de réaction, il nous faut un générateur. C'est ce qu'on va faire. Donc, maintenant, comment peut-on provoquer de la réaction ou non? Puisque la réaction, c'est une réaction d'oxydo-réduction, c'est-à-dire un échange d'électrons. Un échange d'électrons, c'est-à-dire mouvement d'électrons, c'est-à-dire courant électrique. Courant électrique, il y a un générateur. Donc, on va prendre un. غادي ناخدو واحد لو تيوب سو فورم دو U يعني واحد الانبوب على شكل U هاد لو تيوب هذا حنا محتاجين تفاعل بين
PR- ou CE2+, on a deux libres qui ont fait l'eau. Maintenant, il y a un niveau de zéon CE2+, zéon PR-. Maintenant, je dois le tube en effet, juste à les électrodes, deux électrodes de graphite. اللي ما يدخلوش في التفاعل دونك غادي ندير هنايا مولي جينيراتور يعني خصنا موفمون د الالكترون خصنا حركه تاع الالكترونات حركه تاع الالكترونات كتعطيك خص يعطيها لك ان جينيراتور ان جينيراتور دو طونسيون يعني مولد للتوتر هذا مولد للتوتر مثلا غادي ناخذ هذا القطب الموجب ديالو ولا القطب السالب مثلا هذا موجب وهذا سالب مثلا صافي ديال هذا الجينيراتور دونك لوغسكون فيرم لو سيركوي لوسكون فيرم سيركوي من كنسدو قاطع التيار حنا كنعرفو بلي ان سيركوي الكتريك لو سيركوي الكتريك هاد لو جينيراتور شنو كيدير كيبقى يحرك لي زالكترون هو بحال اون بومب ديليكترون كيبقى يجيب لي زالكترون بجهة ويديهم بجهة يجيبهم بجهة يديهم بجهة مي كتقول هذا لو بول نيجاتيف سو لو فادير كوا هذا القطب السالب يعني منو غادي يبقاو يخرجوا لي زالكترون ولكن يخرجوا لي زالكترون ماشي منا غادي يجيبهم هو من هنا ويديهم لهاد الجهة دونك غادي يجيبهم على من حنا وشنو هي شنو قلنا لي كوب اللي عندك عندك سي او دو بلس سي او وعندك بي ار دو بي ار موان كاس كون شيرش اون شيرش ا رياليزي اون رياكسيون شنو حنا نقلبوا حنا نقلبوا على نحصلوا على واحد التفاعل بين سي او دو بلس و بي ار موان دونك شنو غادي يدير هذا لو جينيراتور هذا لو جينيراتور بيان سور غادي يحرك لي زيليكترون سي تادي غادي يديهم لواحد من غادي يدي زيليكترون لي زيليكترون يديهم ريديكتور حيت بي ار موان بي ار موان باش يعطيني بي ار دو باش يعطيني بي ار دو دونك هنا دو بي ار موان اي دو بيرد دونك قلنا لي زيليكترون ديما حدا لوكسيدون ونجو ديما لي زيليكترون بخي دو لوكسيدون دو زيليكترون دو مي كواسون كش كيعرفها سي اون اوكسيداسيون هنايا في هاد لو كاد اوكسيداسيون parce que le produit est un oxyde. Donc, il faut libérer les électrons. Il faut les libérer en bas. Je connais les démons, le générateur. Donc, je n'aurai pas aidé. Mais quand vous voulez les électrons, vous n'avez pas aidé. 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 Vous n'avez pas les électrons diablo. Les électrons, ils ne font pas aidé. Les électrons, ils connaissent les métaux. Donc, ils mettent l'électrode, ils prennent des minéraux, ils mettent des minéraux, ils mettent des minéraux. يردو من هنا الالكترون ملي كيوصل هنا هنا يحصل ما يقدرش يهود شنو غادي يوقع سي اي دو بلس يل فاتاكي هاد لي زيليكترون وغادي ياخد لي زيليكترون اللي جابهم له لو جينيراتور مولد هو اللي جابهم له باش يعطيك السي اي دونك لو جينيراتور دا لي زيليكترون بي ام جابهم منا ووصلهم لنا من سي اي دو بلس عطاهم لهم هاد الجهه دونك puisque منا كاين ان باساج ديليكترون منا غادي يكون لو باساج ديال لو كورون الكتريك اللي هو اي هاد دو مي ايكواسيون سي او دو بلس بلس دو الكترون تعطيني سي او هادي سي اون ريدكسيون باسكو لو برودوي اي ان ريدكتور دونك هادي سي اون ريدكسيون هادي اون ريدكسيون دونك هنا عندي اوكسيداسيون وهنا عندي ريدكسيون دونك هنا هاد البي ار موان اللي جا لهاد الجي غادي يعطينا واحد البي ار دو دونك هنا الوغ لا باريسيون ديال واحد الكولور اورانج ديال البي ار دو وهاد سي دو بلس اللي جا هنايا غادي يعطينا بلس دو زيد غادي يعطيني سي او سي تادير اون اوغا ان ديبو على هاد الالكترود اون اوغا ان ديبو دو سي او سي او اللي هو لو كويفر دونك هنا لوسكو جي ريدكسيون ريدكسيون La réduction qui est dans une électrode, ou une électrode de graphite. Cette électrode de graphite, puisque elle a une réduction, elle est dans un tisel, qui est dans un tisel, ici. Et là, elle est dans un oxyde. Nous savons que toute électrode qui est dans un tisel, qui est un cathode. Cathode. Tu sais ce que c'est cathode, c'est ça. Le cathode ne sait pas qu'il est un cathode ou un cathode. لا يعرف الكاثود كتعريف هو كل الكترود يقع بجواره اختزال هو الكاثود كل الكترود يقع بجواره الاكسدة فهو انود الكاثود والانود لا يعرفان بسميتو بالاشاره واش موجب ولا سالب ماشي ماشي صحيح دونك الكاثود يعرف انه اختزال بجواره اختزال انود يعرفه بجواره اكسدة دونك الاكسدة انوديه اكسدة بجواره الانود اكسدة انوديه
Donc, 6 à 4 au dit, accède à un au dit. C'est-à-dire, puisque là, c'est 2 plus à tani CU, donc, c'est un radis de 4 au كاتود وهذا شنو كيتسمى هذا غادي يتسمى انود حيت هنايا وقعت اكسده وهنايا اكسيزان دونك لانود اوكسيداسيون كاتود ريدكسيون كاتود سي اون ريدكسيون سي بون دونك كنلاحظوا بلي الكاتود اللي هي لو بول نيجاتيف ديال لو جينيراتور دونك هنايا دابا شي مرات كنسمعوا شي حاجه اللي هي في الاعمده ديال الانود الموجب ديال الانود السالب الكاثود الموجب في التحليل الكهربائي قلبهم شي لا ما خصوش ندخلوا في هذه المقارنات اللي هي لا داعي للمقارنات اللي هي خاطئه في حد ذاتها دونك سي بوبلي انود كيتعرف اكثر هذا كاثود يعرف اختزال بوان فينال بلوس موان شي ما الانود هنا هذا الالكترود مرتبط بالقطب الموجب للمولد مرتبط بالقطب الموجب هنا القطبية يفردها العمود هذا المولد العمود هو المولد بيان سور عمود يعطينا قوة كرة محركة او دونك هذا مولد العمود دونك هنايا الانود مرتبط بالقطب الموجب القطبية ماشي هنا ندير بلوس ولا ندير مو ها البلوس ها المو القطبية يفردها المولد في الدارة الكهربائية دونك هنا كتقول بلي الانود مرتبط لي مرتبط بالقطب الموجب للمولد الانود اللي ليه بول بوزيتيف دو دو جينيراتور الكاثود لا كاثود كاثود ليه بول بول بوزيتيف نيجاتيف بلوتو نيجاتيف ان بول نيجاتيف دو جينيراتور دونك كاتود مرتبطة بالقطب السالب المولد أنود مرتبطة بالقطب الموجب له دونك ديما الأنود أكسدة الكاتود اختزال دونك هنا واش درنا فورسينا لا رياكسيون إلا جمعنا هاد لي دو دومي إيكواسيون غادي نلقاو بلي سي دي دو بلوس ها هي بلوس دو بي إر موان عطاتنا سي أو سوليد بيان سور بلوس بي إر دو أكو هنا عندي أكو هنا دونك اون فورسي لا رياكسيون فرضنا على هاد لا رياكسيون توقع هادي كتسمى اون رياكسيون فورسي ما يسمى بتحول قسري قسري ما معناه مفروض شكون اللي فرض هاد لا رياكسيون شكون اللي دا لهذا وعطى لهذا لي زيليكترون هذا عمره ما يقدر يدير هذا لي زيليكترون ديالو جامي دونك ولكن جا واحد العامل خارجي اللي هو لو جينيراتور اللي يقدر يدير هاد البي ار مو لي زيليكترون ديالو ويعطيهم لهاد سي دو بلس باش يعطيهم لهاد سي او بي ار دو بيان سور ماشي اي جينيراتور غادي يعطيك هاد لا رياكسيون خصنا جينيراتور اللي يقدر يغلب هذا باش يدير الزيليكترون ديالو اللي بغينا نقولو دونك اونتر بارونتيز دونك حيت كل مولد عنده قوة كهرو محركة او هاد القوة الكهرو محركة او خص تكون عندها واحد لافالور اللي تمكننا اننا نحقو هاد لارياكسيون ماشي اي جينيراتور غادي يدير هاد لارياكسيون هادي باش تكون فاهم دونك سي دو بلس بلس دو بي ار موان ها انت هادي اون رياكسيون فورسي اون رياكسيون فورسي بروفوكي بار كوا بار لو جينيراتور هو اللي بروفوكا هاد لارياكسيون هو اللي خلاها انها دار دونك هنايا الا بغينا نهضروا على لي بيل والتحليل الكهربائي يعني التحولات التلقائيه في الاعمده هذوك تحولات تلقائيه في الاعمده هذو تحولات قسريه يعني الا بغينا نهضروا على هاد جوج كخلاصه اعمده شنو عندك عندك تفاعلات كيميائيه اللي كتوقع في واحد المقصورتين هاد التفاعلات الكيميائيه كتعطيني هي الحركة نتاع الإلكترونات يعني كتعطيني تيار كهربائي يعني انطلاقا من تفاعلات كيميائية يعني طاقة كيميائية نحصل على طاقة كهربائية خافيغ دونك اون انرجي شيميك سيتادير دي رياكسيون شيميك اون اوبتيان ان كورون الكتريك سيتادير اون اوبتيان اون انرجي الكتريك هادو في لي بيل كنا نديرو تفاعلات وندير واحد البولا تشعل ولا نديرو ان امبيرميت اي ان كورون الكتريك سيتادير اترافير دي رياكسيون شيميك اون اوبتيان ان كورون الكتريك اون اوبتيان اون انرجي الكتريك هنا لا هنا هذا هو هنا العكس هنا يمكن نهضروا على العكس ولكن ماشي نهضر على العكس بلوس موان ولا داكشي ما كاينش هنا العكس اللي هو شنو هو انه انت من عندك ان جينيراتور دابا لو جينيراتور هو اللي عطانا كورون الكتريك هذا الكورون الكتريك ابروفوكي اون رياكسيون شيميك الفرق هو هذا هنا عندك اون انرجي الكتريك اللي تعطيك اون رياكسيون شيميك هذا التحليل الكهربائي دونك ملي كتهضر على التحليل الكهربائي الالكتروليز ولا لي رياكسيون فورسي ولا التفاعلات التحولات القسريه خصك ان جينيراتور
باش يوقعوا هاد لا رياكسيون هاد. يعني انرجي الكتريك تعطيك اون رياكسيون شيميك. باغ كونتخ لوسكو جو بارل دي بيل يعني الاعمده ولا التحويلات التلقائيه لي رياكسيون سبونتاني، عندنا دي رياكسيون شيميك كيعطيو لنا ان كورون الكتريك بيان سور. لوسكو نورا دي رياكسيون شيميك دون فاسون اللي هي انديريكت، يعني كيكون واحد ليشانج ديليكترون انديريكت، دونك واحد تبادل الالكترونات بطريقه غير مباشره بين واحد المؤكسيد وواحد المختزل. دونك هنا نقدر نهضر نقول اودي كاين ها شنو هو ها باش نقدروا مثلا بالنسبه للتلميذ نفرقوا بين تفاعلات تلقائيه وتفاعلات قصريه في الاعمده، وتفاعلات قصريه اللي هما تفاعلات التحليل الكهربائي. دونك هنا حصلنا على فهمنا بلي انه التحليل الكهربائي خصنا تفاعلات كيميائيه اللي ما يمكنش توقع هكا بوحدها سبونتانيمون. شنو غادي نديرو؟ غادي نبروفوكيوها كيفاش؟ جو باغ دي رياكسيون دوكسيدو ريدكسيون، تفاعلات اكسيد اختزال يعني تبادل الالكترونات. دونك شنو غادي نديرو؟ غادي نجيب واحد الجينيراتور هو اللي غادي يولي يدي لي زيليكترون بجيه ويعطيهم لواحد اخر باش توقع لنا هاد لا رياكسيون. دونك لا رياكسيون مابقاتش سبونتاني ولات بروفوكي فورسي. هنا خدينا فكره، عرفنا، وصلنا لو بوت ديال لو باراغراف ديالنا هو ما معنى تحول قصري، ما معنى اون رياكسيون فورس اللي فورسي بار كوا بار ليكزيستونس دان جينيراتور. سي فوبلي ديما اكساده انود كاتود، اكساده انوديه كاتود اختزال ريدكسيون كاتوديك اوكسيداسيون انوديك. هنا لا كاتود ما عمر ما تقول بلي الكاتود، هنا تقول لا كاتود هي القطب السالب، غلط. الكاتود لي او بول نيجاتيف، لانود لي لو بول بوزيتيف. دونك هذا كيجيب لي زيليكترون، هاد لو جينيراتور كيبقى يدي زيليكترون من الجي ويديهم لهاد الجي، يديهم لمن بي ار مون. دونك من يديهم له يعطيك بي ار دو ويجيبهم لهاد الجهه ويعطيهم لمن سي او دو بلس. سي او دو بلس جي هنا ياخذ سي او دو بلس الكترون ويقول ان ديبو يتوضع، هو عطاك سي او. ها حصلنا على تفاعل قصري، وهذا هو هذو هما تفاعلات التحليل الكهربائي ولا ما يسمى بالتحولات القصريه رياكسيون فورسي. كوم رابيل اون ديجا فيو سا في لا لوسون بريسيدونت. شفنا بلي لو كورون الكتريك اي égale la quantité d'électricité ou la quantité de charge échangée lors de cette lors de la transformation forcée en air sur la durée delta t du fonctionnement du générateur. Bien sûr, I égale à Q sur delta t, sachant que Q c'est en coulomb, delta t en seconde, et bien sûr I en ampère. Et bien sûr Q c'est la quantité de charge, donc c'est la quantité d'électricité qui est égale à la quantité de matière des électrons échangés lors de cette transformation fois F. F c'est le nombre de Faraday, donc cela veut dire donc elle dit en mol coulomb mol moins 1, bien sûr coulomb mol moins 1, on a dit en coulomb. Donc I égale d'après les deux expressions n électrons quantité de matière d'électrons qui met le mètre de l'électron qui met le mètre de l'électron fois F. F عدد Faraday على delta t مدة الزمنية لاشتغال ال المولد، بيان سور. دونك هاد لي غولاسيون هادي ونوغا بوزوان باش نديرو ليتود، إلا بغينا نقولو دراسة الكمية لهاد التفاعل هذا. دونك خلال التفاعل شحال كمية المادة ديال النواتج ديال المتفاعلات، شحال كمية المادة، شحال التيار الكهربائي اللي عطاه لنا هاد العمود، شحال المدة الزمنية اللي تشتغل فيها هاد المولد هذا ولا هاد العمود خلال التفاعل ديال التحليل الكهربائي. دونك كيف كون بابي هنا غنتمي لواحد ليكزامبل، غادي نديرو تفاعل اولا تحول قصري ديال من ولا تحليل كهربائي لمحلول كلورو صوديوم ان ا بلس سي. نديرو هاد ليكزامبل كوم اكزامبل ديال واحد 80 كيلو ديال هادشي اللي هضرنا عليه دابا في لا رياكسيون ديالنا، دونك في هادشي في هاد الدرس ديالنا. دونك غادي نديرو تطبيق باش نحاولو نطبقو المعلومات اللي قريناها في هاد لا بروميير في هاد الدرس هذا، في هاد الفقره اللي سبقت.